چوخ ساغ اول. الله خئییر وئرسین. ان‌شاءالله. الله سنه ده خئییر وئرسین. ان‌شاءالله بوندان بئله بازارین قوزونا قولای. بیر ده سن کس. رحمتین کسمیشسن. یاپیش قاباقدان کس، قورخما. اورادان کس. گل، گل. گل، کس. گر سر نهی یار، آنگه گله کن، آنگه گله کن. یه حسی وار. نفسلری وئرمه کس. من ده کی، بونو هئچ واخت ساتمایاجاغام. ان‌شاءالله عؤمروموزون آخیرینه کیمی بو بیزه بیر دنه تابلو قالاجاقدیر. واختیندا تحویل وئردین، الله سنه برکت وئرسین. ائله نه جور کی، دوز 2 آی دئمیشدی، 2 آیدا دا تحویل وئردی بیله‌میزه کی، ائله نه اولدو، شب یلدامیزا بیر دنه گؤزل کادو آلدیق بیله‌سیندن. مندی سؤزو بیزدن واریدیر، بیزدن. 45. آتا، نه؟ هه، 2 سانتین اضافه‌دیر. یا دا 47 یاریم. هه. 91 یاریم. 60. او دا آیاق‌قابیدیر. نه، 13 سانتیم ده ائله‌یدی. بو دا آیاق‌قابیدیر. خریدار منیم پولومو دا وئردی، الله اونا برکت وئرسین. خئییر گؤرسون ان‌شاءالله. فرشیمیزی قورتاردیق، گتیردیک، وئردیک بهترین، آلین بهترین پرداخت بو یانینا. ان‌شاءالله بیر یاخشی فرشلر دوشسه، گتیریک بیر ده پرداختین ووراسان. ان‌شاءالله، ان‌شاءالله. من ده الیمیزدن گلن بوندان دا یاخشیسینی توخویوروق. من ده خدمت ائله‌یم بیله‌زه، ان‌شاءالله بو آفندی‌یه ده خئییر اولار کی، خدمت اولار کی، دار اوستونده آلیم ساتیم اولار. ان‌شاءالله، ان‌شاءالله. هه، ان‌شاءالله. ان‌شاءالله.